بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 22 رجب المرجب، 3 فروری دی تاریخ، اور 22 ہی مانگھ دی تاریخ، ݙینہہ ہے ہفتے دا، یعنی چھݨ چھݨ دا، سیٹرڈے دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ میں کمرے دے وچ ٻہہ کے ویڈیو اس واسطے بݨیندا پیاں کہ ٻاہروں موسم جیڑھا ہے او بارش والا تھیا کھڑے۔ کہیں ویلے بوندا باندی شروع تھی ویندی ہے، کہیں ویلے رک ویندی ہے، اور ٹھنڈی ہوا وی چلدی پئی۔ ہیں واسطے میں اڄ کمرے وچ ٻہہ کے ویڈیو بݨیندا پیاں۔ ڳالھ اوہا کروں جیڑھے شعبے دے نال وابستہ ہوں اساں، یعنی یوٹیوب۔ ہیں یوٹیوب دے کہیں اگر بندے ونڄ کے پڑھیا ہوئے یا ٹرمز اینڈ کنڈیشنز ہن، یعنی بعض ڳالھیں دا تہاکوں پابند کر ݙتا ڳئے کہ اتھاں اوسو تے اے چیز ݙکھال سڳسو، اے چیز نوے ݙکھال سڳدے۔ اور انہیں چیزیں کوں نافذ کرݨ واسطے بعض اوقات تہاݙے اے چینل جیڑھے ہن او ڈی مونیٹائز کر ݙتے ویندن، بعض اوقات ایسی غلطیاں وی تھی ویندن جنہیں دی بنا دے اتے تہاݙے چینل کوں یوٹیوب ڈیلیٹ ہی کر ݙیندا ہے۔ ایویں میں سمجھداں جیڑھی انسان دی ہک زندگی ہے نا، اوندے ٹرمز اینڈ کنڈیشنز ہووݨے چاہیدے ہن۔ ٻہوں گھٹ لوگ ہن جیڑھے انہیں ٹرمز اینڈ کنڈیشنز کوں فالو کریندن۔ انسان ہے نا، ایندی زندگی نال جڑیاں ہویاں کجھ چیزاں ایسیاں ہن جنہیں کوں طشت از بام نہیں رکھیا ونڄ سڳدا۔ کجھ چیزاں ایسیاں ہن جیڑھیاں پبلکلی آ ونڄݨ دے نال تہاݙی عزت دے وچ کمی تھیندی ہے، اضافہ کائنی تھیندا۔ میں مثال دے طور تے ݙساواں کہ میݙے گھر، میݙی فیملی وچ جیڑھیاں خواتین ہن، غیرت و حمیت دے تحت اگر ٹرمز اینڈ کنڈیشنز کوں ݙیکھوں تو انہیں کوں دنیا دے سامݨے نہیں آوݨا چاہیدا۔ عورت ہے ہی پوشیدہ چیز دا ناں، لکی ہوئی چیز دا ناں، پردے چ رہݨ والی چیز دا ناں۔ تے اے میݙا خیال ہے کہ معاشرے دیاں ٹرمز اینڈ کنڈیشن دے خلاف ہے۔ تہاݙے مالی حالات کیا ہن ایں ویلے؟ اے ہی تہاݙی زندگی دا ہک نجی پہلو ہے۔ تساں روٹی کھادی ہے، تساں روٹی نہیں کھادی، تساں روٹی کیڑھی چیز نال کھادی ہے، یا تہاکوں کوئی کم کرݨا ہے تے تہاݙی جیب وچ ہݨ پیسے کائنی تاں اوندا کیا تھیسی؟ اے انسانی زندگی دا ہک نجی پہلو ہے۔ میں سمجھداں کہ اینکوں وی دنیا دے سامݨے نہیں آوݨا چاہیدا۔ ٻیا اے ہے کہ تہاݙے خاندان دے وچ ٻہوں سارے لوگ تہاݙے نال جڑے ہوئے ہن، تہاݙے انہاں نال رشتے ہن، تہاݙے انہاں دے نال ناطے ہن۔ اے وی پرائیویسی دے زمرے چ آندے کہ تساں اپݨے جھیڑے ݙکھلاؤ، آپت دے وچ لڑ بھڑ پیو تے او ݙسو لوگیں کوں، یا شکوے شکایتاں کرو کہ فلانا میݙا رشتہ دار ایں ہے، فلانا میݙا رشتہ دار ایں ہے۔ انہیں چیزیں کوں وی دنیا دے سامݨے آنݨ کم از کم میں معیوب سمجھداں، کیونکہ میں اپݨے اتے کجھ ٹرمز اینڈ کنڈیشنز خود نافذ کیتیاں ہوئیاں ہن، لہذا بالکل مناسب نہیں لڳدیاں۔ ساݙے علاقے دا ہک یوٹیوبر ہے، ڳالھ تاں تھوڑا جیہاں پراݨی ہے، لیکن اوں اپݨے آپ کوں بوسٹ ݙیوݨ دا، وائرل کرݨ دا ہک طریقہ ڈھونڈیا۔ ہک خاتون یوٹیوبر نال اوں بارگین کیتی۔ انڈرسٹینڈنگ دے تحت انہیں ہک ٻئے دی پٹکی لہاوݨ جیڑھی او شروع کر ݙتی ہے۔ کجھ ویڈیوز اوں بݨائن، کجھ ویڈیوز اوں بݨائن۔ اوندے بعد اوں آدمی نے انتہا کیتی ہے۔ اوں کیا کیتے؟ اوں ویڈیو بݨائی ہے، اوں کنے معافی تلافی منگی ہے کہ میں غلط الا ڳیا، میں غلط آ ڳیا، میں تیں کنوں معافی منگدا۔ اور اوں اپݨے آپ کوں سزا ݙتی ہے اوں ویڈیو دے وچ۔ اوں اپݨے سر دے وال، اپݨے مچھاں، اپݨی ݙاڑھی، بھنواں، سب کجھ من ݙتا ہے۔ اور توے دے نال اوں اپݨے چہرے کوں خود کالک ملی ہے۔ اور اوندے بعد جتیاں دا ہک ہار بݨا کے او ڳل وچ پا ٻیٹھے۔ اور اے ویڈیو ہوں آپ پوسٹ کیتی ہے، ہوں آپ لائی ہے۔ ہک بلوچ ہووݨ دے ناطے رابطہ وی ہا پیا اوندے نال۔ میں جیڑھے ویلے ہوں کوں اپروچ کیتے، اوں کجھ چیزاں میکوں ݙسن۔ ولا میکوں آہدا پئے کہ تساں پریشان نہ تھیوو سئیں، اے دراصل وائرل تھیوݨ دا ہک ٹیکٹ ہا۔ یار، میݙے پیریں چوں کم از کم زمین نکل ڳئی کہ کوئی انسان ایں حد تک وی ونڄ سڳدے خود کوں وائرل کرݨ دے واسطے۔ او عزت، او احترام، سوسائٹی دے وچ او مقام و مرتبہ جینکوں حاصل کرݨ واسطے انسان اپݨی پوری زندگی لا ݙیندا ہے، اونکوں اپݨے ہتھوں ہی کوئی مٹا سڳدے۔ اوہی صرف ہک چھوٹے جہے مقصد دے تحت کہ میں یوٹیوب دے اتے وائرل تھی ونڄاں یا میکوں ہیں سورس نال کجھ انکم آوݨ پئے ونڄے۔ یار، حیرت نہیں، ویسے کمال ہے۔ کجھ لوگ ہن اپݨے خواتین کوں یوٹیوب دے اتے آندی کھڑن، او ستیاں کیویں پئن، او ٹردیاں کیویں ودین، او کھلدیاں کیویں ہن، او الیندیاں کیویں ہن، ساری دنیا کوں ݙکھلیندے کھڑن۔ میں اے سمجھداں کہ کوئی آدمی جیڑھا باضمیر ہے، او اے برداشت کر سڳدے کہ میݙے عورتیں کوں ساری دنیا ݙیکھے، او لیٹی ہوئی کیویں لڳدی ہے، او ستی ہوئی کیویں لڳدی ہے، او جیڑھے کھلدی ہے کیویں لڳدی ہے۔ یار ویسے اے وی ہک کمال ہے۔ ٻیا ہے ساݙی سوسائٹی دے وچ جیڑھا نا میٹر، او اے ہے کہ تساں ایں ویلے مالی طور دے اتے کیڑھے کیڑھے مشکلات، مسائل دا شکار ہو۔ تہاݙے داݨے کھٹ ڳئن، تہاݙے گھر اچ اٹا کائنا ہا، یا تساں پیسے نہ ہووݨ دی وجہ اڄ سالن نہیں بݨا سڳے، یا کوئی ٻئے ایہو جہے ایشوز جیڑھے لکاوݨے چاہیدن، مخفی رکھݨے چاہیدن، اور زندگی دا ہک مخفی پہلو ہے، نجی پہلو ہے، اونکوں طشت از بام کر ݙیوݨ، ایہی ہک دلیری والا کم ہے، جیڑھا کم از کم کہیں باضمیر شخص کنوں نہیں تھی سڳدا۔ میں ایویں اتفاقاً یوٹیوب ݙیہدے رہ ویندوں تاں ہک چینل دے اتے نظر پئی ہے۔ انہیں چینل والے ہک عجیب اور بڑا زبردست جاندار جیڑھا ہے نا سکرپٹ لکھے اور اوں ڈرامے دے اتے خوبصورت ایکٹنگ کریندے پن، بڑی بھرپور ایکٹنگ کریندے پن۔ سکرپٹ اے ہے کہ آؤ تساں اساں آپس دے وچ جھیڑا لاؤں۔ جھیڑا لڳ ڳئے، توں اپݨا چینل بݨا گھن، ہک دی بجائے ساݙے ݙو چینل تھی ویسن، توں اپݨی جاہ تے وائرل تھی ویسیں، میں اپݨی جاہ تے وائرل تھی ویساں۔ یعنی اڳے روپیہ ڳولیندے ہاسے، آ ہݨ 2 روپے ڳولوں کٹھے رل کے۔ ہک ٻئے کوں دھکے ݙیندے پئن، ہک ٻئے کوں گھر اچوں کڈھدے پئن، ہک ٻئے دے نال اونچ نیچ نال الیندے پئن، سارا دنیا کوں ݙکھیندے پئن۔ اے کہیں کوں کوئی پتہ کائے نہیں کہ بھڑاند لڑاند تھیندی کیوں پئی ہے، کہیں کوں گھر دے وچوں کڈھیندے کیوں پئن، یا اے سارے مسائل تھیندے کیوں پئن، اے نہیں ݙسݨا۔ کیونکہ سکرپٹ ایہو ہے کہ اساں آپس دے وچ جھیڑا شو کرݨے، اساں ہک ٻئے کنوں انج تھیوݨے۔ ولا اوں بندے the acting اتنی کمال دی ہے کہ او 10 منٹ دا اگر ولاگ بݨیندے نا، اوندے وچ او 8.5 منٹ روندا رہ ویندا ہے۔ رنیں آنگوں روندے بالکل، عورتاں جیویں روندن، ہچکی ٻدھیج ویندی ہے جوان دی۔ اور ڳالھیں ساریاں اوندے ولاگ وچ اے ہوسن کہ میݙے کولوں موبائل دا سٹینڈ کائنی، میݙا اڄ اٹا کائنی، میں کہیں ویلے روٹی اتھوں کھا آنداں، کہیں ویلے روٹی اتھوں کھا آنداں، سردی اچ پیا رہنداں، میݙی سوڑ کائنی، میݙے کمرے دا دروازے دا ہک پھالا ہے، ݙوجھا پھالا کائنی۔ مطلب محرومیت اور مظلومیت ݙکھاوݨی ہے۔ اور جیڑھے موم دل، کائنڈ ہارٹڈ لوگ ہوندن نا، او یقین کرو ہرٹ تھیندے پئے ہوندن اوندے ایں رویے کوں ݙیکھ کرائیں تے۔ اور اگر او کہیں دے دل کوں موم کر گھندے، پچھے اوندی اچیومنٹ شروع تھیندی ہے۔ او بندے رابطہ کریندن کہ یار توں بھاڄی وی گھن، تیکوں گھر دا راشن گھنا ݙیندوں، کوئی اونکوں کپڑے گھن کے ݙیوݨ کوں تیار ہوندے، کوئی کشا کرݨ کوں تیار ہوندے۔ پچھے رابطہ، رابطے دے بعد انہیں چیزیں کوں وصول کرݨ اور ٹارگٹ اپݨے کوں اچیو کرݨ، اے انہیں دی کامیابی ہے۔ ایں جاندار سکرپٹ اور جاندار اداکاری دی بدولت۔ ہݨ اچھا، اے دنیا دا، تہاݙے ویورز دا یا باقی لوگیں دا مسئلہ ہے کہ او تہاݙے ہنجوں ݙیکھن، او تہاݙیاں دھاڑیں سݨن اور ہرٹ تھیون ٻیٹھے، پریشان تھیون ٻیٹھے، انہیں کوں مینٹلی تساں ٹارچر پئے کریندو۔ کوئی ݙکھ ہے تہاݙا، کوئی جھیڑا ہے تہاݙا، او تہاݙا ہے یار۔ اپݨی اذیت کوں ٻنہیں لوگیں تک تاں نہ پہنچاؤ۔ انہیں کیا قصور کیتے؟ او تہاکوں ٻاکدا ݙیکھن، او تہاکوں روندا ݙیکھن، یا تہاکوں او سسکدا بلکدا ہویا ݙیکھن، اے ڳالھ مناسب تاں کائنی۔ اپݨے ݙکھ، اپݨے غم آپ تک رکھو۔ نہ تہاکوں انہیں گھر اچوں کڈھے، نہ انہیں دا کوئی رول ہا، لہذا او کیوں تہاݙی دھاڑ پٹاڑ کوں ݙیکھن اور برداشت کرن؟ ہݨ انہیں لوگیں کوں اے پتہ وی کائنی کہ تساں 10 منٹ دا ولاگ بݨیندو اور 23 گھنٹے 50 منٹ تہاݙے باقی کیویں گزردن۔ ممکن ہے جیڑھے ویلے تساں کیمرہ آف کریندے ہو، ہکے کھٹڑے تے ٻہہ تے روٹی وی کھاندے ہو، ہکے کمرے دے وچ ہی سمدے ہو، آپت دے وچ کٹھے ودے رہندے ہو۔ ہݨ مطلب تساں 23 گھنٹے تے 50 منٹ آپس وچ گزارو کٹھے، صرف 10 منٹ دے وچ تساں اپݨا پریشانی اپݨے اتے طاری کر کریں، اپݨے اکھیں دے وچوں ہنجھوں وہا کریں، ݙکھارا تھی تے الا کریں، لوکیں کوں متاثر کرݨ دی کوشش کرو۔ تے ایں فنکاری کوں ڈرامہ نہ آکھوں تے کیا آکھوں، اور اگر ایں سکرپٹ کوں عمدہ نہ آکھوں تے پچھے کیا آکھوں؟ میں اے سمجھداں کہ انسان کوں کہیں وی مقصد دے حصول دے واسطے اتنا گرݨا نہیں چاہیدا، سٹرانگ رہݨا چاہیدا انسان کوں۔ اچھا، ݙکھ سکھ، مسئلے مسائل ہر انسان دے ہوندن پئے، شاید میکوں وی ہوون پئے مسئلے مسائل، لیکن کیڑھے اصول دے تحت میں او تساکوں سݨاواں ٻیٹھا یا ݙساں ٻیٹھا، کیوں ݙساں ٻیٹھا؟ او میݙی زندگی دے ذاتی مسائل ہن، انہیں کوں میں اپݨی ذات تک رکھاں۔ اور تساں میݙے واسطے دعا منگے کرو کہ اللہ تبارک و تعالیٰ میکوں مستحکم رکھے، میݙا ذہن جیڑھا کجھ سوچیندے اوندے اتے قائم رہݨ دی میکوں اللہ توفیق ݙیوے۔ میݙا یوٹیوب دے اتے یقین کرو آوݨ دا جیڑھا مقصد ہے، او ہݨ تک تہاکوں پتہ لڳ چکا ہوسی۔ میں ولا ولا کیا ݙساں، میں صرف پازیٹیوٹی معاشرے دے وچ جیڑھی ہے نا، او تساں لوکیں تک پہنچاوݨ چاہنداں۔ میں ہمیشہ کوشش کرینداں کہ اپݨی 10، 12، 15 منٹ دی ویڈیو دے وچ کوئی ہک جملہ ایسا آکھ ونڄاں جیڑھا تہاکوں ٹھیک کرݨ دے وچ کردار ادا کرے اور او مثبت جیڑھے ہن اثرات تہاݙے ذہن دے اتے سٹ ڳیا۔ تاں میݙا مقصد ایہو ہے یوٹیوب دے اتے آوݨ دا۔ اور میں اللہ کنے آپ ہی دعا منگدا رہ وینداں کہ اللہ سئیاں، جیڑھا عزت، جیڑھا احترام یا مقام و مرتبہ یا لوکیں دے ذہن دے وچ میݙا ہک سکیچ ہے، اونکوں قائم رکھݨ دے وچ توں اپݨی مہربانی اور کرم نوازی شامل حال رکھیں۔ اللہ کرے کہ میݙی نجی زندگی جیڑھی ہے، او لوکیں دے سامݨے ننگی تھی کے نہ آوے۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں کوں خوش رکھے۔ ویڈیو پسند آئی ہے، لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھے، میکوں دعائیں یاد رکھے۔ جیندے ہوسوں، کل ولا ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔